السلام علیکم ورحمۃ اللہ تعالیٰ وبرکاتہ۔ مدنی قاعدہ کا یہ ہمارا پارٹ نمبر 58 ہے، اور یہ قرآن سیکھنے کا ہمارا پارٹ نمبر یہ 86 ہے۔ سلام علی زبر لام میم ساکین سلام، الف سین زبر اس سین زبر سا، لام علی زبر لام میم پیشمو السلام، عین زبر ا لام یا زبر لیک آپ میم پیشکم علیکم، وا زبر وا رح زبر رح میم زبر ما تا لام پیشتو لام کھڑا زبر لا حاضر ہی ورحمۃ اللہ۔ اس کو جب ہم سلام پھیریں گے تو اس کو کہیں گے السلام علیکم ورحمۃ اللہ، السلام علیکم ورحمۃ اللہ دو مرتبہ، پہلے بار دائیں طرف پھر بائیں طرف۔ یہ ہے دعائے قنوت، اس کو ہم لوگ پڑھتے ہیں وتر کی نماز میں۔ دال پیش دو، عین علی زبر آ حمزہ بڑی یہ زر اے، دعائے قاف پیش کو نون وا پیش نو تا ساکین قنوت، یہ دعائے قنوت ہے۔ اس کا ہیجے ہے کہ الف لام زبر الام کھڑا زبر لا حم میم پیش ہم میم زبر ما، اللہم الف نون زر این نون الف زبر نا این نا، نون سین زبر نس تا زبر تا عین یا زر این نون پیش نو کاف زبر کا نستعینو کا، وا زبر وا نون سین زبر نس تا تن تا غین زبر تغ فا زر فی را پیش رو کاف زبر کا ونستغفیرو کا، وا زب وا نون حمزہ پیش نو میم زیر می نون پیش نو و نو می نو با زیر بی کاف زب کا بی کا، وا زب وا نون زب نا تا زب تا وا کاف زب و کاف زب کا لام پیش لو و ن تبک کا لو، عین زب ا لام یا زب لئی کاف زب کا علی کا، وا زب وا نون سا پیش نس نون یا زیر نی و نس نی، عین زب ا لام یا زب لئی کاف زب کاف لام زب کل علی کل، خا یا زب خی را زب را خیرا، وا زب وا نون شین زب نش کاف پیش کو را پیش رو کاف زبر کا و نش کرو کا، وا زب وا لام علی زبر لا و لا نون کاف زبر نک فا پیش فو را پیش رو کاف زب کا و نک فرو کا، وا زب وا نون خا زبر نخ لام زبر لا عین پیش او و نخ لعو، وا زب وا نون تا زبر نت را پیش رو کاف پیش کو و نت رکو، میم یا زبر مئی یا فا زبر یف مئی یف، جیم پیش جو را پیش رو کاف زب کا مئی یف جورو کا، الف لام زبر الام کھڑا زبر لا حام میم پیش ہم میم زبر ما، اللہم الف یا زر ایا الف زبر ایا کاف زب کا ایا کا، نون عین زبر نا با پیش بو دال پیش دو نا بدو، وا زب و لام زبر لا کاف زب کا ول کا، نون پیش نو سواد لام زبر سل لام یا زر لی و نسلی، وا زب وا نون سین زب نس جیم پیش جو جیم پیش جو دال پیش دو و نس جدو، وا زب وا الف زر ای لام یا زبر لئی کاف زب کا و الی کا، نون سین زبر نس عین کھڑا زبر آ نس آ، وا زب وا نون فا زب نح فاز نون حا زب نح فازر فی دال پیش دو و نح فی دو، نو وا زب وا نون را زب نر جیم وا پیش جو و نر جو، را حا زب رح میم زبر ما تا زبر تا کاف زب کا رح ما تا کا، وا زب وا نون خا زب نخ شین کھڑا زب شا و نخ شا، عین زبر ا دال علی زب ذا با زب با کاف زب کا ادا بکا، الف نون زر این نون زبر نا این نا، عین زبر ا دال علی زب ذا با زب با کاف زب کا ادا بکا، با لام زر بل کاف پیش کاف فا پیش کو فا علی زب فا رازر ری بل کفاری، میم لام پیش مل حاضر حی قاف دو پیش کن مل حی قن، اس کا رواں ہوگا اللہم انا نستعینوک و نستغفروک و نؤمن بک و نتوکل علیک و نثنی علیک الخیر، یہاں پر رک جائیں گے، و نشکرک ولا نکفرک و نخلع و نترک من یفجرک، یا من نہیں رکیں گے تو ہو جائے گا من یفجرک، اللہم ایاک نعبد و لک نصلی و نسجد و الیک نسعى و نحفد و نرجو رحمتک و نخشى عذابک ان عذابک بالکفار ملحق، الف نون زر این نون لام زبر نل لام کھڑا زبر لا ہا زبہ ان اللہ، وا زب و میم زبر ما لام کھڑا زبر لا حمزہ زر ای کاف زب کا تا زب تا ہا الٹا پیش ہو ما لا ای کا تا ہو، یا پیش یو سد لام زبر سل لام وا پیش لو نون زبر ن یو سل لو ن، عین زبر ا لام نون زبر لن نون نون زبر ن با یا زر بی یا با یا زر بی یا زر ای الن نبی، یا الف زبر یا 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 کھڑا زبر یا الف یا زبر ای، یا پیش یو ہا لام زبر حل یا ایو حل لام زبر لا زال یا زر زی نون زبر ن،
الذين الف خال زبر ام ميم زبر ما نون واپش نو امنو صاد لام زبر سل لام واپش لو صلو عين زبر ا لام يا زبر لاي حاضر هي عليه وا زبر وا سين لام زبر سل لام زير لين ميم واپش مو وسلم تا سين زبر تس لام لام يا زير لين ميم ميم دو زبر من تسليما اس کا رواں ہوگا ان الله وملائكته يصلون على النبي يا ايها الذين امنوا صلوا عليه وسلموا تسليما. یہاں پہ ماں ہو جائے گا, یہ تنوین ہے. یہ ہے اللهم صل على سيدنا ومولانا محمد معدن الجود والكرم واله وبارك وسلم. اب یہ یہیں تک ہے, ختم ہو گئے. आज की वीडियो बस इतना ही. वीडियो पसंद आए तो वीडियो को लाइक करें, अपने दोस्तों के साथ शेयर करें. हमारे इस यूट्यूब चैनल पर अगर नए हैं तो हमारे चैनल को सब्सक्राइब करके बेल आइकन को प्रेस कर दें ताकि हमारे हर आने वाले वीडियो की नोटिफिकेशन सबसे पहले आप. अस्सलाम वालेकुम रहमतुल्लाहि तआला व बरकातहू.